سلام به این عادت و الحمدلله از جمعیت ama bazı zaman kadar bazı araya هو ki selam var. Selam var. Peygamber Xudayı yakın sözü şurada selam etme, cevap selam etme. آداب سلام یعنی همه قومنا جواب سلام. سلام و خلق 70 مرتبه ثواب خداوند عالم به نام اعمال. الجواب عن خلق نسی چیزا؟ یکی 70 کو نه یرس درک ببینا یو نه یرس جلک ببینا سلام بر یکتر مهربانی سلام.